السلام علیکم، کیا حال دوست؟ امید کرنا سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، تساں یوٹیوب چینل بھائی جان ݙیکھ رہے ہو، ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے جناب، کی حال ہے تہاݙے؟ ٹھیک ٹھاک ہوسو؟ امید کرنا سب دوست خیر و خیریت نال ہوسن۔ ویکھ سڳدے ہو کہ بدل کیڑا خوبصورت سوہݨا ساݙے کول پہنچ آئے اس ٹائم۔ اللہ رحمت دی بارش ݙیسی۔ اس توں بعد اڄ دا جیڑھا ولاگ ہے، بڑا زبردست ولاگ ہے، کیونکہ اڄ تہانوں اچھی توں اچھی ویڈیو تے اچھی توں اچھی کیٹیگری ݙسݨ والا۔ اتھے کنوارا ہے، کنوارا بالکل نہیں تھیا۔ زوارے کول پُڄدے ہیں بھائی جان، اے صورت حال ہے تیرے کول، کے صورت؟ ہاں زوار حسین ہوئے۔ اچھا۔ تے انشاءاللہ ݙیہاڑا وی چنڳا ہے۔ بہترین خوبصورت ݙیہاڑا ہے، چیک کر سڳدے ہو، بدل اسمان تے چھائے ہوئے۔ کنوارے دی کے صورت حال ہے، کیویں کنوارا گݙیندے ودے نے، کنوارے دی کوئی صورت حال سانوں سݨاویں۔ کنوارا پہلے گݙا تھا آئی، بعد امید کرنا یہ عمر دی بات اللہ سائیں بدل ݙتا ہی ہو ڳیا۔ اچھا، اے چیک کریندے ہو، ٹوڑے کیوں مارے پئے؟ ٹوڑیاں دے وچ اے کے وجہ ہے؟ ٹوڑیاں چ کنوارا بالکل گݙا پئے بھائی جان۔ اس ٹائم ساݙے کول ہک بندہ آیا ہویا ہے سرگودھے دے وچوں، سکیپ دا وزٹ کرݨ، ہرنولیاں دا بھائی جان وزٹ کرݨ آیا ہے۔ ساݙے کول بڑی خوبصورت نال ہرنولی آئے، کنوارے دے وچ ہرنولیاں ہن۔ اے ساݙے نال مالک ہرنولیاں دا آندا پئے۔ کے صورت حال ہے بھائی جان؟ سݨاؤ بھائی، کے صورت حال ہے اڄ؟ ہرنولیاں اپݨی لائیاں جی انشاءاللہ۔ اچھا، اے دیسی ہرنولی ہے، کون سی ہرنولی؟ بھائی جان، اے دیسی ہرنولی لڳی ہوئی ہے، کے صورت حال ہے بھائی جان؟ دوبارہ تو دوبارہ بھی چائی کھلوتی نے۔ کتنے عرصے ہو ڳئے بھائی جان تسیں؟ بور، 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 بور بھی کھانے ہیں، بور۔ چیک کر سڳدے ہو بھائی جان، پیارا سا ہرنولی بور دوبارہ چا رہی ہے۔ تقریباً چار دفعہ اینوں استعمال کر بھی چھوڑے، یعنی کہ اس دے وچ خوبصورت بیج ہے کہ نہیں۔ چلدے آؤ بھائی جان، چلدے آؤ، ادھر آؤ، ادھر آؤ، میں تھوڑی معلومات ݙیو، ادھر آؤ۔ سݨاؤ، کی حال ہے تہاݙا؟ آ تے ونڄ، تلے آ ونڄ۔ ساݙے کول اڳے بندہ ہک اتھوں ہرنولیاں دی کی صورت حال ہے تے چلا ڳئے۔ کہیں ہور لینی ہوئے تے بھائی جان حاضر ہے ملک مشتاق حسین۔ تے انشاءاللہ اڄ دا ولاگ ہے بھائی جان ہرنولیاں دے بارے۔ ہرنولی بڑی خوبصورت آئی تے گݙائی ہوئی ہے کہ کائنی ہوئی ہرنولی دی؟ ہرنولی دی گݙائی تاں ہوئی ہے، لیکن او بارش دی وجہ توں، گرمی دی وجہ توں سڑ ڳئیاں۔ سڑ ڳئے۔ اچھا۔ بعد دوبارہ لیسوں ویسے انشاءاللہ۔ انشاءاللہ دوبارہ لیساں، او دوبارہ کے صورت حال۔ بھائی جان اڳے ہائی گرمی، گرمی دے وچ اتوں ڈٹھے ڈوڈے، ڈوڈے ڄم ڳئے کہ کوئی ڄمے؟ بمائے ڈوڈے۔ ڄمے تو پئے، لیکن وت ڄم تے او مال پاوندے ویسے کھا ویندے۔ سڑ ویندے، یعنی کہ چل چیک کریندے ہیں جناب، دوبارہ ہرنولی دی فصل امکان ہے کہ نہیں، کوئی ڈوڈا لاویسی حال تائیں۔ چوکھا تساں ادھر تو کاشت کر چکے ہو پہلوں؟ پہلوں چوکھے کاشت کر چکے ہو؟ بوری کھان دا کر چکے۔ یعنی کہ انہاں درو چکے ہو، یعنی کہ ڈوڈے انہاں دے لا چکے ہو؟ دو دفعہ یا ترے دفعہ؟ ترے دفعہ۔ ٹھیک ہے، یعنی کہ ترے دفعہ کیتے تے کتنا اس ڈٹھی ہے؟ پتہ نہیں، اے تو میں یعنی کہ دو بوریاں ڈھائے گھنے دن تازہ میرے خیال ہے۔ ہاں، دو بوریاں بھائی جان انہاں توں بالکل خرید چکے ہیں۔ تو اس توں بعد دیسی ہرنولی دی چس مزیدار ہے۔ اے آہدن کیویں پٹیندے ہو؟ پٹیندے کیویں ہو؟ سوٹے نال کس طریقے نال؟ ہتھاں نال اور کیویں سوٹے؟ اتنا جتنا قد ہے کیویں ہتھ ویندے ہوسن؟ انہیں تلے نہیں ویندے جو۔ نواوݨ دا طریقہ؟ اے نواوݨ دا طریقہ۔ اے بھائی جان اس طریقے نال نوا کے یار، اتھے ہک دو بوٹا کھلوتے سن، پٹ کے وکھاویں نا۔ آ چلدے آؤ یار، چلدے، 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 میں تہانوں وکھینا۔ اڳاں لڳ آؤ، لڳ آؤ، اس طریقے نال۔ ہاں؟ کتھے کھلوتے ہیں؟ ہاں، اے کھڑوتے ہیں، ان یار تلے کریں، ڈوڈیاں تائیں کھڑوتے ہیں۔ اے ہݨ بندہ تلے کریندا پئے، کیویں بھائی جان؟ اے ادھر دے۔ اے ساݙے کول، اے پہنچ آئے نے۔ اے بالکل اوریجنل ہے۔ اے ہرنولی دا ڈوڈا۔ ڈوڈا۔ اے ڈوڈا بھائی جان اساں پٹ چکے ہیں، اے دے وچوں کتنی نکلسن؟ ایسے تے پٹ کے ویہدے نے کتنی نکلسن۔ پٹو پٹو یار، جلدی کرو۔ ترے دانے نکلے نے۔ ترے دانے بھائی جان نکلے تے انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ تہانوں وکھیسوں جیڑھی تلوں ڄمیاں پئین۔ ݙیکھو، اوہ تو اس ویڈیو دے وچ تساں انتظار کرنا ہے، اساں ہݨ جاندے پئے۔ آ یار، زوار حسین ادھر۔ چیک کرو، چیک کر یار، کتھے ڄمے کھڑے تیں ݙکھا سن۔ اے چیک کر، اے ݙیکھو۔ ݙیکھو، چھوٹے چھوٹے پودے ہن، ہرنولیاں دے کنے۔ اے ہر شے تو ڄمے نے۔ ہاں؟ اے آپے ڄمے نے۔ اے بالکل آپے ڄمے نے، ہک پھر لا چھوڑو تے دوبارہ آپے ڄم ویسے نے۔ اس تے محنت اتنی زیادہ نہیں کرنی پوندی۔ ٹھیک ہے، سانوں اجازت دیں، اللہ حافظ۔ کل تہاݙے نال ملاقات کریسوں نئی ویڈیو کے ساتھ۔